مطربتنا لهذه الأمسية تميزت بصوت دافئ، استطاعت أن تصنع لنفسها مكانة وسط الأصوات النسائية الموجودة على الساحة السودانية. تحمل بين طيات ملامحها نموذج للمرأة السودانية الجميلة. رحبوا معي بالفنانة إيمان توفيق. أهلا بك يا إيمان، ونسعد اليوم بمشاركتك معنا وننتظر منك أجمل الألحان. أهلا بك. الله يخليك. حتسمعينا شنو في البداية؟ شتاء ولا صيف، كلمات محمد حسن السيد، وسألين عليك كلمات الدكتور أحمد فرح شادول، وألحان الدكتور هاشم عبد السلام. جميل، تفضل.